در خانه خو پیدا نمی‌کنی. از سال نو تو مبارک. جماعت خوبه؟ بخیر؟ کم عاقبت خوبه؟ زنده‌اش کاکای. سال نو مبارک. زنده‌اش کاکای. سال نو مبارک. دوستای عزیز، سروران گرامی، عرض سلام و ادب و احترام دارم. انشالله که در هر جای دنیا هستین صحتمند باشین و ایام به کامشون باشه. راستی سال نو شما هم تبریک باشه. انشالله سال توأم با خوشی، برکت، سربلندی، سرفرازی داشته باشین. امروز در خانه کاکای خو آمدیم. رسم قریه از مو همیه که صبح نوروز دیگه یا صبح‌های بقیه عیدها، اول از امو کلان قریه و آغیل شروع منی، امو ته عید کده و گرد گرد امو ته آغیل ده گشته موری. متاسفانه ما کم دیر رسیدم. مردای آغیل و زنهای قریه اینا آمدن عید کدن و رفتن و ما در جمع دخترای قریه رسیدم. دیگه می‌خوایم از اینا پرسان کنم که به چی انگیزه و به چی شکل و به چی طریق و به چی رسم و رسوم آمده ده خانه کاکایم که بزرگتره، دید و بازدید کده. دیگه آقای خوبی، بخیری؟ تشکر، زنده باشین، شما خوب هستین؟ شکر. سلام بر شما، سلام به تمام دوستای عزیز، سال نو رو بر شما و همه نفرایی که اینجا هسته و سلام خاص به تمام بیننده‌های دارم. سال نو رو برشان تبریک میگم، انشالله سال خوب و خوش داشته باشین. خب، تشکر از تو. امی چطور ده ای خانه آمدین؟ به چی دلیل؟ به خاطر که امی کلان منطقه ما که استه، امی کاکایم استه، از او خاطر اولین بار، وقتی که چیه باید اول سال نو رو باید پیش ازی، بعد زو به نوبت استه. نام خدا. امی عرض به خدمت شیم، یک توره یادم بود، قریب از یادم رفت. خواستم پرسان کنم، این از یادم رفته. خب، بعد از اینکه آغیلا را گشتین، دور زدین، تصمیم بعدی شیم چیه؟ تصمیم بعدی مو که استه، امی دختر کاکایم نامزاده، باز بر ازو لباس عیدی میه، لباس سال نو بلده شی، به مناسبت سال نو لباس آمده، باز موری موره سیل نیم اونجی بنڈار چقه اونجا. یعنی خسرخیلای شی بخششی کالای عیدی آورده. آره. خب، بعد از اینکه بنڈار خانه ده خانه خلاص شد، بخیر نوبت میشه ده کالا سیل گیدو که چی آورده و چی نآورده. بله. خب، بعد امی تر بین خودگون خی دیگه، امی کالا که بدک باشه، خوب شی نباشه، پاس پشته بیری کدام توره موره موگین یا نموگین؟ نه، خدا نکنه. خب. هر چیز است به سلیقه خود بیری برمیگرده و خود چی لباس خو انتخاب مونه دیگه. امی تو به عنوان یک دختر جوان، اگر خسرخیلایت باشه تو امی لباس رو نیره، ها؟ توان شی نداشت نورد، تو خوش میشی یا ناراحت؟ نه، ناراحت نه خوش. او چیزی است که مثلا آدم نظر د وضعیت شی فکر کنه، مهم نیه که آدم باید 100% لباس نو بگیره و چی. خو یک رسم بین مردمه، اگه توانش داشت کنه، اگه نداشت تو هیچ مشکل هیچ مشکل نداره. مثلا اگر خاتون آغیل تو را گفت چیز کار مثلا؟ خب، امی یک مثال د بین از مو مردم هزاره است که میگه دان مردم دروازه شار. خب، آفرین. دیگه خو هر چیز اونا پس به خاطر دان دیگرو زندگی شخصی خود خراب ننیدی. هیچ وقت. نام خدا. ما آرزوی خوشبختی، سربلندی برای کل دخترای جوان و برای پسرای جوان دارم. انشالله که همه خوشبخت شنن و به مرام دل برسن. انشالله که به خاطر توره پوچ مردم، به خاطر توره الکی و بی انگیزه مردم، زندگی قشنگ و زندگی که هنوز تازه می‌خواین شروع کنن را به خرابی نکشن. آقای بخشش تو کالا آورده؟ خب، مبارک شنه دیگه. خب، امی خود تو خوش کده یا خسور؟ خود خوش کده؟ همزو قیمت بال گرفته یا قیمت تا؟ نه، رخت شی گرفتم خودم. خود تو خیاط هم شده؟ دوستای عزیز، ما یک کارگاه خیاطی فعال کردیم که الحمدلله اولین شاگرد که بخیر از سال نو فارغ شده و می‌خوایه مستقل شنه و بخش خو دکان بگیره، اینمی خواهر خود ما که دیگه انشالله ما شاهد موفقیت خیلی خوبی ازی باشم و د بودن شی افتخار کنم و به خود خو هم افتخار کنم که من تنیستم یک کار کوچیک را اقدام کنم و از ای کار ثمره به دست بیارم. آرزوی موفقیت دارم آقای جان. آقای تو چطوری؟ چه دیق شدی؟ خوش شکر. اگر دیق نشی خو، اینجی کشمش تناول کو، اینجی چاکلیت ماکلیت بخور. امروز روز خوشی خوته. تو کدام ترانه نداری سکینه؟ کدام پیام، کدام گپ، کدام سخن؟ یک سال نو ما ره هم تبریک نموگی؟ اینا کلا که استه دخترای قریه و بجز قریه، اینا فامیلای خود من، دخترای کاکای من دیگه. از شی پرسان کردیم که شما قد دوربین یا قد فیلم کدام مشکل ندارید؟ یک وقت خانه، خانواده، لاله، کاکای شما ټپ مپ نکنه دیگه. به نظرم که گفته مو مشکل نداریم دیگه آقای موتر، نه؟ مشکل نداره، بخیر. دیگه ما می‌خوایم از امی امدون پیش دوربین و امی هراسای بیهوده و بدون چی را از خانه خود خو شروع کنم، از آغیل و قریه خود خو شروع کنم. انشالله که دخترها، دختر خانما هیچ کم و کاسی از مردها نداره. اینا می‌تونه مردانه در هر جای حضور پیدا کنه و بدرخشه دیگه. باید کوشش کنیم، سعی و تلاش کنیم که امی حرفای خرافات و ناپسند غیر انسانی را انشالله. پیش خود. نه، خود کجا؟ لوازم آرایش میره. آره دیگه، شیرینی کالای شه. خو ایرم بعدا ممکن بخری دیگه. این فقط مخصوص از کالای عروس دیگه، شیرینی دیگه جدای بخش. خو خو، دیریه دیگه، دیگه کس نداره. یعنی که استه از بیکیم، از آبه بیری، یعنی چهار. تبریک باشه، تبریک باشه. یعنی کالای عروسه. به به، نام خود، تبریک، تبریک. چادر شی، دستمال شی دیگه. اینی هم بورد شیه. باش واز کنیم، سیل کنیم از رنگ کالای شی کرده. اینه، ای جوراب شی، کرمیت شی. اینی از بچه برار شه، ماهان جان. بچه برار هم آوردی. ایش از لاله شه، لاله ریزه شی فرشید. نام خدا. بچه بری آورده، بچه جان بده. این رسم دیگه. یک رسم است، باز نظر ده خود کلای شد که دل خود کن چیز جبری نیه. جبری نیه. آره. این از بیکه شه، از آبه ماهان. ایش از کبرا خوار شه. اینیم شیرینی هایش زرد جدا شده. دیگه امروز که به مناسبت نوروز آورده، خداوند نیک مبارک کنه. دیگه رسم از اینا ما که قبلا هوش نکردم، منتها امروز متوجه شدم که نه تنها باید بلده عروس بیره، بلکه بلده مادر، بلده خوار عروس، بخشه اعضای خانواده هم کم کم نامگیرک ده میره. ای در هر عید همی رقمه؟ ها، در هر عید همی رقمه. خب، یعنی اجبارا در هر عید باید بیره یا گو ای چی تخفیف هم دیده میشه؟ تخفیف هم دیده میشه. مثلا در نوروز که نیل میره، در عید روزه میره. عید کوچه مثلا نه. خو، خو، خو. یک عید شی که نورد اشکال نداره. آره، اشکال نداره. خب، اینالی ای برای بین هر کالا یک دونه چاکلیتشه. دوستای عزیز، اینو رقم ای شیرینی هر کالا دیگه، از هر کالا یک پاکت شیرینی قد خود دره. خب دیگه یک از بچکو نداره ولی از بچه‌ها معمولا همیشه ساده از این خاطر. ای کل دخترو، این دخترها کسا تا چیم پوشیم نخودگون خو بال میترشن. خب دیگه اینه دیگه از آب بیری هم داره، از بیکش هم شیرینی داره دیگه. از مردهای خانه نداره، از مردهای خانه نداره. خو، اینالی این شیرینی بخش بین عاقل هم شیرینی داره که بین عاقل شیرینی. به خاطر بین عاقل بخشبارش جدایه، بخشباره میگیم. خب، بخشباره. آره. چی جالب. دیگه دوستای عزیز، اینی هم لوازم آرایش دیگه، در هر عید اینی رقم کش و فشا. خو او چکانم میره، منتها ایش عمده دیگه. خب، این عمده دیگه انشالله. دوستای عزیز، اینمی کلچه را که وش مونه نمیتر دانه دانه نه، ای بخش میشه یا تقسیم میشه در بین خانواده ها، خانواده های قریه. این سهم 12 خانه گفتی؟ آره دیگه، دو کارتن دیگه رشتم بر فامیلای نزدیک خود گنج، دو بسته کوچه دیگر. خب، بشه. تا زیاده. بس اویش بر فامیلایش قدراس خود گنج نگیره. البته این کار کلانای دیگه، خو امروز اونا نیسته به خاطر امزو چی خود تو گفتی دیگه. خب. همگی دعوت نشده، مجبور ما این کار کنم. آره، به خاطر آجی و دعوت نکنم. خب، یک زن کاکایم فوت شده، خداوند بیامرزه. حدود چند روز میشه؟ 60 روز میشه نه؟ 2 ماه، 4 ماه میشه بخیر. خب، یعنی به خاطر احترام از او قبلا که بود با رقص و با ساز و رقصی برنامه اجرا می‌شد، منتها امروز ساده، فقط به خاطر احترام نبود زن کاکایم. خب، یا تقسیم بندی شد. این خود پلاستیک از کجا گین شما؟ دوستای عزیز، دیگه اینی شیرینی هر خاطوی در خانه. خب دیگه اینی ره هم تقسیم بندی کرده بین ده خانه ها، بخش خاتونو. هر نفر یگو نیم خورد کلچه رسیده در نظر. دیگه رواجه دیگه، رسمه دیگه. اینا شیرینی خود گنج می‌کدم که ده این ترتیبات. شیرینی کالایشه. این بین دخترو تقسیم کنم. خو، نفر چهار پنج نه؟ خب، ما دختر نیم. دوستای عزیز، سروران گرامی، شیرینی تقسیم کدو رو به پایان رسید و اصل میگه دنیا رو در بانه شو نخورده میشه دیگه. اینمی دخترها اینمی رقم در روزی که کالا میرن بخشش، اینمی یک میلاد را جمع میشه. البته امروز خو ازمو ساده بود، منتها معمولا با ساز و رقص و پایکوبی ای جشن می‌گیرن و برگزار مونن و کالا رو ده جان عروس میدن و شیرینیش گرفته مورن هر کس طرف خانه خو. خلاصه بهروز و موفق باشین، ایام به کام شین، انشالله که سال پر از رزق و روزی داشته شین.